يا أيها النبي قل لأزواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن۔ اے میرے پیغمبر، حضرت عمر دی رائے ساݙا فیصلہ ہے، حضرت عمر دی رائے ساکوں پسند ہے۔ اے سوہݨے پیغمبر، تساں آکھ ݙیو، اپݨے بیوی کوں وی آکھ ݙیو، اپݨے بیٹے کوں وی آکھ ݙیو، تے مومناں دے عورتیں کوں وی آکھ ݙیو، اڄ دے بعد پردہ کیتا کرن۔ حضرت عمر نے پردے دی رائے ݙتی ہے، رب نے شریعت بݨا ݙتی ہے۔ اچی آکھو۔ تذکرہ عمر دا سݨدیں ایمان ٹھردا پئے، ودھدا پئے یا گھٹدا پئے؟ جے گھٹدا پئے تاں ول پچھے میݙا قصور کوئی نہیں۔ ہے نا؟ پاک باز لوگیں دا ذکر تھیوے، ایمان والے دا ایمان ودھدے۔ آکھو ایمان۔ ٻولو بھئی۔ حضرت عمر دے اسلام تے بڑے احسان ہن۔ حضرت عمر دے ساݙے اتے بڑے احسان ہن۔ تیݙی اسلامی تاریخ حضرت عمر دی برکت نال ہے۔ اے تیݙیاں میݙیاں عدالتاں حضرت عمر دی برکت نال ہیں۔ اے ڈاک سسٹم حضرت عمر دی برکت نال۔ اے پولیس تے تھاݨے دا انتظام حضرت عمر دی برکت نال۔ حضرت عمر دے ساݙے اتے بڑے احسان ہن۔ ریاست انہاں نے، اے اسلامی ریاست دا وجود حضرت عمر دی برکت نال۔ 22 لکھ مربع میل دی حکمران حکومت کیتی ہے۔ مسجد اقصیٰ دے فاتح، بیت المقدس دے فاتح، ایران دے فاتح، عراق دے فاتح، قیصر و کسریٰ۔ اوں ویلے تے دور دی ڳالھ ہے۔ اڄ وی ایران عراق اچ ٻہہ کے عمر دا ناں سݨن تاں کمبݨ لڳ ویندن۔ ایکوں آہدن حضرت عمر رضی اللہ عنہ۔ جیڑھے اڄ وی ناں سݨ کے کمبن۔ پنج حدیثاں پہلے تیکوں سݨا چکاں۔ اللہ نے عمر دے ایمان دی نبی دی زبان دے ذریعے گواہی ݙتی ہے، اسلام دی، علم دی۔ ہݨ قرآن سݨ، جیڑھی رائے ݙیوے نا، اللہ کیا بݨا ݙیندا؟ ٻولو یار۔ میں تاں کوشش ٻیٹھا کرنا بھئی میں بالکل ساہ ہی نہ گھناں، تاکہ تیݙے ایمان اچ اضافہ تھیوے۔ ذکر اینجھی ہستی دا ہووے کہ میں ٹھڈا مٹھا رہ ونڄاں، نامناسب ہے۔ تریجھی بات سݨ ذرا۔ ہݨ اتھوں سݨیں دلوں۔ نبی کریم علیہ السلام، اے عبداللہ بن ابی کوں ڄاݨدے ہو؟ او عبداللہ بن ابی کوں، رئیس المنافقین جیڑھا ہئی، ہیں؟ ݙاڑھی شاڑھی اوندی پوری ہئی، سارا کجھ، نمازاں ہی پڑھدا، ظہر جماعت نال، عصر جماعت نال، مغرب وی جماعت نال، عشاء کوں کائنا لبھدا، فجر کوں کائنا لبھدا۔ ایں واسطے نبی سئیں فرمائے، جیڑھا عشاء تے فجر دا مسیت نہ لبھے، او کون ہے؟ ہاں؟ جیڑھا عشاء تے فجر دا مسیت نہ لبھے، او کون ہے؟ ظہر پئی پڑھیندی ہے تاکہ مارکیٹ کوں پتہ لڳے۔ عصر پئی پڑھیندی ہے، مسیت ویندا پئے، اوویں اٹھا جو اے ٻاہیں ٹنگ ڄلے، تاکہ مارکیٹ سارے کوں پتہ لڳے جو نمازی ہے۔ مغرب بھائی کجھ سوجھلا ہا، ساریاں دے سامݨے وضو ودا کردا تے نماز ودا پڑھدا۔ عشاء تھئی ہے گم، فجر تھئی ہے گم۔ میں کنے اکثر لوگ پچھدن، میں تاں دوستیں کوں آہدا نا، اگر تساں پکا نمازی ݙیکھݨا ہووے نا، فجر دی نماز وچ ݙٹھا کرو۔ جیڑھا اڄ دے چھوٹیاں راتیں دے باوجود وی فجر دی نماز جماعت نال پڑھدے، او پکا نمازی ہے۔ باقی نماز ساری اللہ قبول کرے تے اللہ دے کو دیر کائنی۔ فرمایا کہ عبداللہ بن ابی، میرے ݙکھا ذرا، اماں عائشہ صدیقہ تے بہتان لاوݨ والیاں دی پوری کمانڈ کیتی ہئی اوں۔ پوری، پوری۔ جئیں بہتان لایا نا، انہاں دی پوری کمان سنبھالی ہس۔ نبی سئیں کوں ݙکھ ݙتا ہس۔ بڑیاں بڑیاں اذیتاں ݙتیاں ہس۔ لیکن اوندا پتر جیڑھا ہا، اوندا ناں وی عبداللہ ہا، او صحابی رسول رضی اللہ عنہ۔ میرے ݙکھا ذرا۔ آخر مر ڳئے تے آ ڳئے صحابی، یعنی اوندا پتر۔ آہدے اللہ دے نبی، میݙا ابا فوت تھی ڳئے، میݙا دل آہدے تساں آپ اپݨے ہتھیں نال میݙے ابے کوں غسل ݙیوو ہا۔ ایݙے ݙیکھو ذرا۔ حکمت وی بڑی چیز ہے، حکمت۔ قربان تھیواں میں اپݨے نبی دی حکمت۔ میکوں سکا بھرا تکلیف ݙتی ودا ہووے، میں اوندے جنازے اچ نہیں ویندا، میں اوندے نیڑے نہیں ویندا۔ زندگی ساری میرے نبی کوں ستائے سی۔ صحابی آہدے، اللہ دے نبی، میرا ابا، تہاکوں، میکوں پتہ ہے تہاکوں تکلیف تھیندے نا، لیکن میرا دل آہدے غسل شفقت تھی سڳے تاں۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، تیاری کر ڄل، میں تیرے ابے کوں غسل ݙیساں۔ امام کائنات نے آ کر کے اپݨے ہتھیں نال عبداللہ بن ابی کوں غسل ݙتا۔ غسل ݙیوݨ دے بعد کفن پوایا تے آپ نے فرمایا، عبداللہ۔ جی اللہ دے نبی۔ آپ نے اپݨا چولا چا ݙتا ہئی، قمیض چا ݙتا ہئی۔ فرمایا، ونڄ اے قمیض وی اپݨے ابے عبداللہ بن ابی کوں پوا چا۔ حالانکہ قمیض میت دے کفن اچ شامل نہیں ہوندی، ترائے چادراں شامل ہوندین، اݨ سیتیاں شامل ہوندین، لیکن امام کائنات نے قمیض بھجوایا ہئی۔ وجہ اے ہئی، ہک ہوندا احسان ہا اللہ دے نبی کریم تے، اللہ دے نبی او احسان دا بدلہ ݙیوݨ چاہندے ہن۔ جیڑھے ویلے جنگ بدر دے قیدیاں وچ اللہ دے نبی دا سکا چاچا حضرت عباس شامل ہئی، رسیاں لڳیاں ہویاں ہن۔ حضرت عباس رسیاں دی تنگی دی وجہ توں کراہندے پئے ہن۔ حضرت عباس دے کراہݨ دی آواز اللہ دے نبی دے کنے اچ ڳئی ہئی۔ آپ رووݨ لڳ ڳئے ہن۔ صحابہ کرام کوں محسوس ہو ڳئے، حضرت عباس نبی دا سکا چاچا ہئی، انہاں دی تکلیف دی وجہ توں اللہ دے نبی روندے پئے ہن۔ انہاں نے ونڄ کے چپ کر کے ݙسا نہیں، رسیاں ڈھلیاں کر ݙتے نے۔ تے حضرت نبی کریم نے فرمائے، چاچے عباس دی آواز نہیں پئی آندی، خیریت ہے؟ آکھݨ لڳے نا، اساں رسیاں ڈھلیاں کر آئے ہیں۔ امام کائنات دے اخلاق تے قربان ونڄاں۔ آپ نے فرمائے، اگر میرے چاچے دیاں رسیاں ڈھلیاں کر آئے ہو، تے ول سارے بدر دے قیدیاں دیاں رسیاں ڈھلیاں کرو۔ میں محمد ساریاں دا رووݨ برداشت نہیں کریندا۔ تے اوں موقع تے عبداللہ بن ابی وی نال ہئی، چولا چا ݙتے سی۔ آکھݨ لڳے، حضرت عباس کوں پواؤ چا۔ عبداللہ بن ابی دا چولا حضرت عباس نے پاتا۔ امام کائنات نے جنازے دے ٹائم اپݨا چولا ݙے کے ݙتے، تاکہ ایندا احسان میݙے تے نہ راہوے، میں ایندا بدلہ چکا ݙیواں۔ اوئے لوگو، احسان کرݨ آلیاں دے احسان چکاوݨ وی میرے نبی کریم دی سنت ہے۔ جیڑھے احسان کرن، انہاں دے بدلے چ انہاں دے نال احسان کرݨا، اے امام کائنات دا طریقہ ہے۔ جیڑھا تیرا محسن ہووے، اوندا دل نہ ݙکھایا کر۔ جیڑھا تیرے تے احسان کرے، چاہندے ہوئے نہ چاہندے ہوئے، اوکوں تکلیف نہ ݙتی کر۔ اللہ دے نبی نے چولا لہا ݙتے، غسل وی امام کائنات نے ݙتے، چولا وی پوا ݙتا ڳئے۔ صفاں بݨاؤ بھئی، جنازہ پڑھدے۔ سئیں، ابے دا جنازہ تساں پڑھا چھوڑو۔ فرمایا، ٹھیک ہے، کھڑ صف وچ، میں پڑھا ݙینا۔ صحابہ صفاں بݨا، پہلی صف وچ حضرت عمر سئیں کھڑن، نبی سئیں دے نال ہی کھڑن، صدیق وی کھڑن۔ ایݙے نبی سئیں فرمایا، صفاں ٹھیک کرو بھئی، جنازہ پڑھدے۔ مدینے جنازہ تھیندا پئے، جنازے دی امامت رسول رحمت پئے کرویندن، سید الانبیاء پئے کرویندن۔ جنازے دی امامت، میت ایسی ہے جیڑھی میت دے جسم تے چولا محمد کریم دا پویا پئے۔ میت ایسی ہے جیڑھی میت کوں غسل امام کائنات نے ݙتے۔ عجیب جیہاں منظر آ، جیڑھے جنازے دے مقتدی ابوبکر، عمر، عثمان، علی جیہے صحابہ کرام ہن۔ غور کریں جنازے تے۔ نبی کریم علیہ السلام جیڑھے ویلے اڳوں ہوئے، صفاں ٹھیک کرو۔ سارے صحابہ ادب دا پیکر ہن، حضرت عمر وی ادب دا پیکر ہن۔ ہک قدم اڳتے کیتے نے، قریب تھئے۔ ایں لڳدا ہا جیویں نبی سئیں کوں ڳالھ کرن، آپ قریب تھئے۔ عمر، کجھ آہدیں؟ جی اللہ دے نبی۔ فرمایا، کیا؟ اللہ دے نبی، تساں غسل ݙتے۔ ہولے ہولے ڳالھ پئی تھیندی ہے، کن اچ، کہیں کوں پتہ نہ لڳے۔ سئیں، تساں غسل ݙتے، ٹھیک کیتے وے، چلو تہاݙی اپݨی حکمت ہے، چولا پوائے وے، چلو ٹھیک آ، لیکن دل نہیں آہدا کہ تساں ایں ظالم دا جنازہ پڑھاؤ۔ دل نہیں آہدا۔ اگر تساں جنازہ پڑھایا، ساݙی اماں عائشہ کوں کیا جواب ݙیسو؟ ساݙی اماں جیڑھی روندی ہوئیں زندگی پئی گزریندی ہے، رنج تھی ویسی جو میرے نبی نے میکوں وی نہیں ݙٹھا تے جنازہ چا پڑھائے نے۔ بس، بس، ساݙی اماں کوں اے بھونکدا رہ ڳئے۔ میں عمر دی غیرت برداشت نہیں کریندی۔ ایندا جنازہ تھیوے، تساں وی یاد کیتا کرو گگو والیو، جیڑھا تہاݙی ساݙی اماں کوں بھونکے اوندے جنازے اچ نہ ڳیا کر، سیاست نہ چمکائی کر، اینجھے کوئی مردار مرݨ ݙتا کر، جیڑھا ساݙی اماں کوں بکواساں کرے۔ حضرت عمر آہدن، سئیں غسل ݙتے وے تہاݙی اپݨی مرضی ہئی، چولا پوائے وے تہاݙی اپݨی مرضی ہئی، لیکن جنازہ نہ پڑھاؤ۔ امام کائنات نے فرمایا، عمر، اپݨی جگہ تے کھڑا رہ، انا رسول اللہ، میں اللہ دا رسول ہاں۔ مجال ہے جو حضرت عمر نے ہک لفظ الایا ہووے، ساری کائنات آلے کوں حضرت عمر دی چپ جواب پئی ݙیندی ہے۔ او لوگو، جیندا کلمہ پڑھیندا ہوندے، اوندا آکھݨ منیندا ہوندے، حضرت عمر دی چپ جواب پئی ݙیندی ہے۔ او لوگو، جیندا کلمہ پڑھیندا ہوندے، اوندے پچھوں لڳیندا ہوندے، اوندا آکھݨ منیندا ہوندے، چپ کر کے کھڑ ڳئے۔ اللہ دے پاک نبی جنازہ پڑھایا۔ امام کائنات نے جنازے پڑھاوݨ دے بعد آپ نے فرمایا، ڄلو قبرستان ڄلو، تے جیڑھے ویلے دفن کرݨ لڳو، میݙا ارادہ ہے میں ایندی قبر تے کھڑ کے وی دعا کریساں۔ اخلاق دی عظیم مثال، حالانکہ مخالف ہئی، حالانکہ دشمن ہئی۔ امام کائنات انتظار اچ ہن، جیڑھے ویلے قبر کھٹ کے عبداللہ بن ابی کوں قبر دے وچ پاتا ڳئے۔ اللہ دے نبی فرمایا، کیا بݨیا؟ اللہ دے نبی، قبر بݨ ڳئی ہے، اساں قبر اچ لٹا ݙتے سے۔ آپ نے فرمایا، ولا کڈھو، کڈھو ولا۔ صحابہ حیران، کڈھو بھائی۔ پہلا کم غسل ݙتا ہے، ݙوجھا کم چولا پوائے نے، تریجھا کم جنازہ پڑھائے نے، چوتھا کم کڈھو ایکوں۔ نکل آئے۔ جی، آپ نے قریب ہو کے اپݨی شہادت آلی انگلی نال اپݨی تھک مبارک، اپݨی لعاب مبارک، آپ دی اے لعاب حضرت علی رضی اللہ عنہ دی اکھ تے لڳی ہئی۔ اللہ نے مولا علی دی اکھ ٹھیک کر ݙتی ہئی۔ حضرت انس دے کڑوے کنویں چ پوی ہئی۔ حضرت انس دے کڑوے کنویں کوں مٹھا کر ݙتا۔ تساں آہدے ہو وہابی تے اہل حدیث بے پیر ہن، وݙا ای توں پیریں کوں منݨ آلا، اہل حدیثاں دے طالب علم دی صدا ہے۔ اساں اوکوں پیر منیے سے، جیڑھے پیر دی لعاب اچ ہی اللہ نے شفا رکھ چھوڑی ہے۔ اساں اوکوں پیر منیے سے، جیندی تھک اچ ہی اللہ پاک نے شفا رکھ چھوڑی ہے۔ امام کائنات نبی کریم نے اپݨی لعاب کڈھی ہے، لعاب اے کھاٻی کھولی نے، کھاٻی کھول کے اوندی زبان نال ٹچ کیتی نے۔ نال نال میرے نبی فرمیندے کھڑے ہن، ہو سڳدے لعاب دی برکت نال قبر دے سوال و جواب وچ آسانی تھی ویسے، ہو سڳدے قبر دے سوال و جواب وچ آسانی تھی ویسے۔ آپ نے فرمایا، دفن کر ݙیو، جیڑھے ویلے مٹی پا گھنو، میکوں ݙسائے، میں ایندی قبر تے کھڑ کے دعا کریساں۔ اے گگو والیو، اے میرے جملے ذرا دل دماغ نال سݨائے۔ اللہ دے پاک نبی پاسے تے تھئے ٻیٹھے ہن تے مٹی پوݨ دی انتظار کریندے ٻیٹھے ہن۔ صحابہ ݙیہدن جو نبی کریم دے متھے تے پسینہ آ ڳئے، ایویں لڳدا جیویں جبریل وحی چا کے آندا پیا ہووے۔ آپ نے سر جھکا کیتے، پسینہ آ ڳئے۔ آپ نے ول سر اچا کیتے، آپ دی اکھ وچوں ہنج آئی۔ اللہ دے نبی، کیا مسئلہ ہے؟ وحی آئی ہے؟ جیا جیا، وحی آئی ہے۔ قرآن ہے؟ جیا جیا، قرآن ہے۔ اللہ دے نبی، خیری فیصلہ تے ہے؟ آپ نے فرمایا، نہیں نہیں، اللہ پاک ناراض ہے۔ اللہ پاک نے فرمایا، میرا پیغمبر، جیڑھی رائے خطاب دے بیٹے عمر دی ہئی، جیڑھی رائے خطاب دے بیٹے عمر دی ہئی، جیڑھا مشورہ عمر دا ہا، اوہا صلاح ساݙی عرشاں تے آئی۔ جیڑھی رائے عمر دی ہئی، اوہو فیصلہ ساݙا عرشاں تے آ۔ کیا کیتے وے؟ جنازہ نہ پڑھاوݨا ہا۔ حضرت عائشہ تے بہتان لایا اس، جنازہ نہ پڑھاوݨا، اتوں ہور ہئی، وچوں ہور ہئی۔ اچھا میرے نبی، میری ڳالھ سݨو، چلو جیویں تھئے تھی ڳئے، جنازہ پڑھا چھوڑے وے، لیکن ہݨ میری ڳالھ سݨو، ولا أصلي على أحد منهم مات أبدا۔ او میرے پیغمبر، مات أحدا، اے میرے پیغمبر، تساں اڄ دے بعد اینجھے لوگیں دا جنازہ نہیں پڑھاوݨا۔ تے خیال کرائے، تساں جیڑھا ارادہ کر کے ٻیٹھے ہو، ایندی قبر تے کھڑ کے دعا کراوݨ دا، ولا تقم على قبره أحدا، تساں ایویں کرݨے، ایندی قبر دے اتے وی نہیں کھڑا تھیوݨا۔ تے رہی ڳالھ ایندے جنازے دی، رہی ڳالھ ایکوں غسل ݙیوݨ دی، رہی ڳالھ ایندے حق اچ بخشش دی دعا کراوݨ دی، ساݙا فیصلہ ہے، استغفر لهم أو لا تستغفر لهم، إن تستغفر لهم 70 مرة فلن يغفر الله لهم۔ ہک واری نہ، 10 واری نہ، 20 واری نہ، 70 واری تساں ایندا جنازہ پڑھاؤ، میں اللہ نے ایکوں نہیں معاف کرݨا۔ جیڑھا پاک باز مومناں دی اماں عائشہ کوں بھونکے، میں اللہ، 70 واری توں وی جنازے پڑھاویں، میݙا رحمت للعالمین وی جنازے پڑھاوے، میں اللہ نہیں معاف کریندا۔ آپ فیصلہ کرو، اینجھے بندے دے جنازے دی کوئی بخشش نہیں ہوندی۔ جیڑھے اماں عائشہ تے بکواساں کرن، اینجھے بندے دے جنازے دی کوئی حیثیت نہیں ہوندی۔ جیڑھے حضرت اماں کوں بکواساں کرن، ہک واری نہ، 70 واری۔ اللہ پاکا، اے گگو والے لوگ تیرے کے پچھݨا چاہندن، تیں فیصلہ کیتا کیوں ہے؟ اللہ آہدے، ساݙا فیصلہ تاں تھئے جݙاں عمر بن خطاب نے رائے ݙتی ہے، جیڑھی رائے عمر دی ہئی، اوہو فیصلہ ساݙا ہئی۔ اللہ پاک نے بڑی عزت ݙتی ہئی۔ آ ݙیکھ ذرا، جیڑھا پیغام ݙیوے نا، جیڑھی رائے ݙیوے نا، اللہ شریعت بݨا ݙیندا۔ چوتھا مقام اللہ دے قرآن دا۔ اللہ پاک نے اے جیڑھی وݙی عظمت عطا فرمائی ہے۔ حضرت عمر دا آکھو ایمان وی بے مثال تے حضرت عمر دی شان وی۔ اچا جواب ݙیو۔ شان وی۔ پنج پہلے حدیثاں، چوتھا مقام قرآن وچوں۔ غور کریں ذرا۔ جنگ بدر دے قیدی آئے ٻیٹھن، نبی صلی اللہ علیہ وسلم دے کولوں مشورہ ݙیو آ صحابہ، کیا کروں انہیں دا؟ سارے آکھے فدیہ گھنو، چھوڑ ݙیو، معاف کر ݙیو۔ آپ نے فرمایا، ٹھیک آہدے پئے ہو۔ عمر، تیݙی رائے؟ اٹھی کھڑا۔ ایݙے کھو، اٹھی کھڑا۔ اللہ دے نبی، ناراض متاں تھی پوو، میݙی رائے دلی پچھدے ہو نا، جیڑھے میݙے سکے ہن نا قید اچ، او میکوں ݙیو۔ جیڑھے جناب ابوبکر صدیق دے رشتہ دار ہن، صدیق دے حوالے کرو۔ آپ نے فرمایا، ول؟ فرمایا، ول کیا؟ ول کیا؟ میں عمر تلوار اپݨے نیام وچوں کڈھساں، آسمان دے تلے، زمین دے اتے اپݨے رشتہ داریں دیاں گردناں لہیندے ہیں، تاکہ عرشاں والے رب کوں پتہ لڳے، عمر کوں پیار ہے تے عرشاں والے رب نال پیار۔ اللہ دے رسول نال پیار، کوئی لوڑ نہیں۔ اوئے تیکوں کیا تھیا؟ آہدے میݙی متاں بوا ناراض تھی پووے، اے چکر آ تاں آیا ودا میں۔ تیݙا کیا مسئلہ ہے؟ آہدے میݙا جیڑھا ماما ہے نا، او سوہرا وی ہے، میݙا جیڑھا چاچا ہے، او میݙا سوہرا وی ہے، میݙا جیڑھا سوتر ہے، او بھݨویا وی ہے، ہن تے او ٻئے۔ لیکن کیا کروں مولوی صاحب، آوݨا ونڄݨا تاں پندے۔ حضرت عمر کوں قیامت آلی کیا منہ ݙکھیسیں؟ حضرت عمر آہدے ہن، میݙے رشتہ دار میݙے حوالے کرو، تاکہ عرشاں والے رب کوں وی پتہ لڳے، آسمانی مخلوق فرشتے کوں وی پتہ لڳے، میں انہیں دیاں گردناں کٹ ݙیواں۔ ساݙے دل وچ حب ہے یا عرشاں والے رب دی یا فرشاں والے مصطفیٰ دی، کوئی محبت نہیں ہور۔ میرے نبی سئیں فرمایا، عمر توں یار اوکھا مشورہ ݙتا ای۔ بڑا غصے اچ ہیں۔ عمر، نہ یار، اچھی ڳالھ نہیں، نویں نویں ڳالھ ہے، کجھ نہیں، چھوڑ ݙیندے۔ میرے ݙیکھیں ذرا۔ ہائے، بس ونڄݨ دی دیر آئی، نبی سئیں فدیہ گھن کے ٻیٹھے ہوئے ہن تے اللہ پاک نے فرمایا، جبریل، جی رب جلیل، ونڄ میݙے پیغمبر کوں آکھ آؤ، اساں تہاݙے ایں فیصلے تے راضی کوئی نہیں سے۔ اساں تہاݙے ایں فیصلے تے، ٻولیندے نہیں وے۔ اساں تہاکوں نہ ٹھاندی ہے۔ اللہ آہدا پئے، تہاکوں نہ ٹھاندی ہے۔ ما کان لنبی، تہاکوں نہ ٹھاندی ہے۔ کیا نہ ٹھاندی ہے؟ ان یکون لہ اسریٰ حتی یثخن فی الارض۔ نہ ٹھاندی اتھوں۔ سارے توڑے آہدے کھڑے ہن نا صدقے دا۔ ساں کنے اگر پچھدے ہاوے نا تساں، ساݙی رائے اوہا ہئی جیڑھی خطاب دے پتر عمر دی رائے ہے۔ اچی آکھو سبحان اللہ۔ ساݙی رائے، اے ہے محدث، اے ہے محدث، جیڑھا رائے ݙیوے اللہ شریعت بݨاوے۔ میں عمر کوں اسلام وچوں کیویں کڈھاں، جیندے اسلام دی گواہی نبی ݙیوے؟ میں عمر دے ایمان تے کیویں شک کراں، جیڑھے عمر دے ایمان دی گواہی آمنہ دا لال ݙے ڳئے، جیندی گواہی اللہ دا قرآن ݙیوے؟ توں اڄ زمین تے بکواساں کریں اور آکھیں عمر دا ایمان مشکوک ہے۔ اگر عمر دا ایمان مشکوک ہے تو ول زمین تے کوئی ایمان والا ہے ہی کائنا۔ عمر ہا جیڑھا ایمان دا بادشاہ ہا، عمر ہا جیڑھا اسلام دا بادشاہ ہا، عمر ہا جیڑھا دین دا بادشاہ ہا۔ رائے ݙیوے ہا، اللہ عمر دی رائے کوں شریعت چا بݨایا۔ تساں تاں ونڄ سمھݨے انشاءاللہ، پان تاں میکوں ݙیوݨا پوسی۔ چلو اتھاں تے الاؤ، چپ چنڳی نہیں ہوندی۔ ساری عظمت اچ آکھو عمر بے مثال۔ آکھو ذرا عمر، عمر۔ نہیں مزہ آیا، کم از کم تہاݙے تے علاقے دے تے در و دیوار ہلن۔ اللہ کوں وی پتہ لڳے عمر دے دیوانے موجود ہن۔ حضرت عمر اپݨے ہر کمال اچ بے مثال۔ کیا ہن؟ ٻولو کیا ہن؟ رائے ݙیوݨ دا۔ تقریر میں مکیندا کوئی نہیں پیا، حالی ہݨ میں سوچیندا وداں بھئی کتھوں شروع کراں حضرت عمر دی سیرت۔ ناراض تاں نہیں بیٹھے؟ توجہ ہے انشاءاللہ؟ جیڑھے تھکے بیٹھے ہو لڳے ونڄو۔ میکوں بھائی سلیم صاحب آہدے ہن، تقریر ساݙی مرضی دی تے باقی توں جو آکھسیں پوری تھیسی۔ سمجھ آئی ہے؟ بہرحال انشاءاللہ میں مکیناں، استاد جی دعا کرویسن۔ تہاݙا بڑا ذوق ہے، تہاݙے ذوق کوں سلام ہے۔ لیکن محرم دی ابتدا ہے، محرم دی ابتدا ہے جی، جے عمر دا ذکر مسلماناں اچ نہ تھیوے تے اسلام قبول کرݨ دا ہی فائدہ کیا؟ مسلمان بݨݨ دا ہی فائدہ کیا؟ حضرت عمر رائے ݙیوے نا، اللہ کیا بݨا ݙیندا؟ اچا جواب ݙیو۔ کیا بݨا ݙیندا؟ ٻولو، کیا بݨا ݙیندا؟ جیڑھی رائے ݙیوے نا، جیڑھی جیڑھی بات کیتی نے، اللہ نے تسلیم کیتی ہے۔ سئیں، تہاݙے واسطے اے ڳالھ چنڳی کائنا ہئی۔ عمر دی جیویں رائے آئی، حضرت عمر، اے ہک صحیح بخاری دی حدیث ہے، پنجویں تے ڳالھ پیا سݨا۔ پنج حدیثاں سݨایاں تے پنجویں بات ہے، قرآن پاک چار تے پنجویں ٻی بات۔ مکے کولوں مدینے ڳئے، نماز پڑھیندی آئی، ہر کوئی آوے آ چپ کر کے پڑھدا ویندا۔ مشورہ پیا تھیندے، یار کہیں طرح میں کوئی نماز دی کوئی نشانی، تاکہ پتہ لڳے نماز the time ہے۔ کہیں آکھے جیویں عیسائیں دی علامت ہے، اونویں چا کروں۔ کہیں آکھے جیویں یہودیاں دی علامت ہے، اونویں چا کروں۔ حضرت عمر آہدن، اللہ دے نبی، میݙی رائے ہے، چنڳا مہذب طریقہ ہے، کہیں بندے دی ڈیوٹی لاؤ، او ایویں اچی جا تے کھڑ کے نماز دی ہکل ݙیوے، اذان کیوں نہ ݙیوے، آواز کیوں نہ ݙیوے۔ نبی سئیں ذرا چپ کیتی نے، اللہ نے فرمایا، سوہݨا دیر نہ لا، عمر دی رائے کوں شریعت چا بݨا۔ اے اذان جیڑھی ہے نا، اذان، حضرت عمر دی رائے آئی تے نبی کریم دی تصدیق آئی۔ حضرت عمر دے بڑے احسانات ہن۔ اللہ دی قسم چا کے آہداں، ساری رات فضائل بیان کراں، حق ادا نہیں تھیندا۔ اے پہلے چھی پنج حدیثاں، ولا چار قرآن پاک دے مقام، ولا ہک ٻی حدیث، یعنی ٹوٹل چھی حدیثاں تے چار آیتاں تساں سݨ چکے ہو۔ آخری بات آئی نہیں، غور کر، اے جیڑھی وݙی عظمت ہے، اے جملے اگر تساں نہ سݨے، میکوں ارمان تھیسی۔ اے جیڑھی وݙی عظمت ہے۔ آہدن اگر اللہ قیامت آلے ݙینہہ اعلان کر ݙیوے، ساری دنیا جنت اچ ویسی، ہک بندہ جہنم اچ ویسی۔ حضرت عمر آہدن، میکوں اللہ دا ݙر ہے، او ہک جہنم اچ ونڄݨ والا میں کتھائیں عمر نہ ہوواں۔ اے جیݙا وݙا ݙر، عظمت ݙیکھ، ݙر ݙیکھ۔ تے آہدن اگر اللہ قیامت آلے ݙینہہ اعلان کر ݙیوے، ساری دنیا جہنم اچ ویسی، تے ہک بندہ جنت اچ ویسی، میکوں اللہ نال امید اتنا ہے جو ہو سڳدے او ہک جنت اچ ونڄݨ والا میں عمر ہاں۔ ایمان وی اعلیٰ، اسلام وی اعلیٰ، علم وی اعلیٰ، دینداری وی اعلیٰ، تقویٰ وی اعلیٰ، امید وی اعلیٰ، خوف خدا وی اعلیٰ۔ اگلی ڳالھ سݨ۔ آہدن اگر میݙی حکومت اچ دریائے دجلہ دے کنارے تے ہک کتے دا جانور تریہہ تے پیاس کے مر ڳیا، تے سمجھو میں اللہ کوں جواب دہ ہوساں۔ میں اللہ کوں جواب دہ ہوساں، کیونکہ میں حکمران ہاں۔ ایں ڳالھ کوں ذرا ڳنڈھ ٻدھ۔ جیڑھا میݙے ریاست اچ کتا مر ڳیا، میں جواب دہ ہوساں۔ تے میݙے گھر دی حکومت اچ میݙے پتر نے خودکشی کیتی ہے، اوندی خودکشی دا میں ابا ذمہ دار ہاں۔ میں حکمران جو ہاں حویلی دا۔ میݙی بھیݨ اگر میݙی قبر تے کھلے آ کے مارے، سمجھیں میں ذمہ دار ہاں۔ میݙی اگر دھی میݙے جنازے پکڑ کے جنازے روکے، سمجھو ایندا وی میں ذمہ دار ہاں۔ ہر کوئی اپݨی حکومت دا، اپݨی حویلی دا، اپݨی رعایا دا ذمہ دار ہے۔ سوچ سمجھ کے حکومتاں کیتیاں کر، حکومتاں سنبھالݨا سوکھے ہن تے نبھاوݨیاں اوکھے ہن۔ ذمہ داری بڑی مشکل ہوندی ہے۔ فرمایا، کتا وی پیاس کے مرے، میں جواب دہ ہاں۔ تے جیڑھے لوگ بجلی دے بل دی وجہ توں مردے پن تے خودکشیاں پئے کرن، کون ذمہ وار ہے؟ کون ذمہ وار ہے؟ جیندی ݙینہوار منڈی ہی ٹوٹل 1000 روپیہ ہے، تے جیڑھا 1000 بل ݙیوے، اپݨے گھر دے خرچے کرے، او آہدے میں مراں چنڳا ہے، مرݨ بہتر ہے۔ جیڑھا ظلم کرے، حضرت عمر دا اے جواب اڄ دی ظالم حکومت دے سامݨے اساں پیش کریندے ہیں کہ اگر کتا وی پیاس کے مر ڳیا، میں عمر ذمہ دار ہاں۔ اڄ ملک پاکستان دی افراتفری دی ذمہ داری کیندے ذمے ہے؟ آپ فیصلہ کریں۔ حضرت عمر اے جیڑھی وݙی عظمت آلے، اے جیڑھے وݙے تقوے آلے، اے جیڑھے جلیل القدر۔ مال غنیمت وچوں کپڑے تقسیم تھئن، قد لمبی ہئی، ہک ہک ٹکڑا ہے، ٹکڑے درزی آکھے تہاݙا چولا نہیں بݨدا۔ عبداللہ بن عمر آہدن، ابا جی میݙے حصے والا ٹکڑا رلاؤ، چولا تساں بݨاؤ، میݙی خیر ہے۔ اللہ ایہو جیہاں حیا آلیاں اولاداں ہر کہیں کوں نصیب کرے۔ میݙی خیر ہے، ابا جی میݙی خیر ہے۔ تے انہاں کے پچھ جنہاں دے ابے کوئی نہیں۔ اللہ دی قسم ہے، ابے چھپر ہوندے ہن۔ ابے ودن تروپے بھر بھر چولے پاتی، پتریں کوں کاٹن تے کرنڈی پوائی ودن۔ نہیں ݙٹھے تساں؟ اتھائیں کئی ابے ٻیٹھن جنہاں دے کپڑے ݙیکھݨ دے نہیں، انہاں دے پتریں کوں ݙیکھ کاٹن تے کرنڈی پاتے ہوئے۔ ابا، تساں پاؤ، میݙی خیر۔ حضرت عمر نے چولا سوایا، جمعے دا ݙینہہ آ، خطبے تے آئے، ایویں ذرا اٹھݨ لڳے، الحمدللہ پڑھݨ لڳے، بندہ اٹھی ڳیا۔ اوں آکھیا، سئیں، جیڑھے کپڑے تقسیم تھئن، اساں چھوٹی قد آلے دا چولا اوکھا بݨے، تساں چولا سوائی کھڑے ہو۔ ایندا مطلب ہے تساں اپݨے حصے دے ݙو ٹکڑے چاتن۔ ایندی ساکوں صفائی پیش کرو۔ پچھے جمعہ پڑھائے۔ حضرت عمر سڄے کھٻے ݙیکھ کے آہدن، کتھاں ہے میرا پتر عبداللہ؟ جی ابا جی۔ فرمایا، کھڑا تھی، صفائی پیش کر۔ حضرت عبداللہ آہدن، لوگو، میرے بابے جی دا کوئی قصور نہیں، میں اپݨے حصے والا ٹکڑا ابے جی کوں ݙے کے پورا چولا سوائے می۔ ابے جی نے کݙاہیں اڄ تک کوئی ایسا ناجائز فیصلہ نہیں کیتا۔ اے جیڑھی وݙی ہستی، نہ تے آکھے نا بائے تھی، میں ڄاݨاں میرا کم ڄاݨے، میں ڄاݨاں میرا، توں کون ہی پچھݨ والا؟ صفائی پیش کیتی نے۔ اے جیڑھی وݙی ہستی۔ ہک بندہ آئے او دور توں امیر المومنین کوں ملݨے۔ انہیں کہ ایویں ونڄ پیا، او درخت دے تلے جیڑھا بندہ پتھر دی ٹیک لا کے ستا پئے، ایکوں امیر المومنین عمر آہدن۔ آئے، ایویں نبی صلی اللہ علیہ وسلم دا صحابی حضرت عمر ستے، پتھر کوں سراݨا بݨا کے، 22 لکھ مربع میل دا حکمران۔ تے اے جوان کھڑ ڳئے، جڳایا نہیں سی۔ اتھائیں کھڑ کے ہک ترانہ پڑھے سی، ایویں ہتھ کھڑا کر کے آکھے سی، نمت یا عمر، عدلت یا عمر، فأمنت یا عمر۔ اساں اپݨے حکمران وی ݙٹھن وے جوانا، اے کھڑے تھیا اتھائیں، ستے جوان تے کھڑا دے، اساں اپݨے حکمران ہی ݙٹھن۔ انہیں کوں وݙے وݙے پلنگیں تے نندر نہیں آندی، پتھر کوں سراݨا بݨا کے ستا پئیں، سمجھ آ ڳئی ہے، انصاف کیتئی تے پتھر کوں سراݨا بݨا کے ستا۔ انصاف کیتئی تے امن پاتی پئی، تیکوں کوئی جڳاوݨ والا نہیں، تیکوں پتھریں تے وی نندر آ ڳئی ہے۔ ایندا مطلب ہے کہیں دا حق نہیں کھادا۔ اللہ دے، ایکوں آہدن عمر، ایکوں آہدن عمر، جیڑھا پتھر تے سمے، اللہ اوکوں نندر تے سکون ݙے ݙے۔ آخری باتاں کراں ہݨ یا تھک آیو؟ کر چھوڑاں۔ ایہو جیڑھی ہستی ہے، لیکن ول وی موت کے محفوظ نہیں رہی۔ ٻولیندے نہیں۔ موت کے محفوظ۔ شہادت تھئی کہ نہ تھئی؟ ٻولو بھئی، حضرت عمر دی شہادت برحق ہے۔ زندگی رہی تے کہیں ٻئے ویلے شہادت بیان کریسوں، کیونکہ ذرا تفصیلی ہے۔ اے انہاں دی، میں شروع اندر پنج چھی حدیثاں، قرآن دے چار پنج مقام، اے جیڑھی وݙی عظمت ہے حضرت عمر دی، غیرت عمر دی تیرے سامݨے، ایمان حضرت عمر دا، اسلام حضرت عمر دا، علم حضرت عمر دا۔ خلیفہ ثانی ہن، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے داماد ہن، بی بی فاطمۃ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا دی بیٹی ام کلثوم حضرت عمر دے گھر ہے، میرے نبی دی نواسی دے شوہر ہن، تے میرے نبی کریم علیہ السلام دے سسر وی ہن، خلیفہ ثانی وی ہن۔ اللہ نے بڑی عزت ݙتی ہے، بڑی عزت ݙتی ہے۔ اڄ وی یہودی عیسائی اے جملہ لکھݨ تے مجبور تھی ڳن کہ عمر کجھ عرصہ مزید جیندا رہندا، زمین توں کفر دا نام و نشان ہی مٹ ونڄے۔ اللہ ساکوں وی صحابہ کرام دے نقش قدم تے چلݨ دی توفیق عطا فرماوے۔ پاکستان میں عید الفطر ایک دن سعودی عرب کے بعد کرتے ہیں تو شیطان ایک دن سعودی عرب کے مطابق ایک دن پہلے آزاد ہوتا ہے۔ اگر تساں اساں شیطان کوں آزاد کرݨے ول تے سوال کرو، آزاد کرݨے اللہ سئیں۔ اللہ سئیں دی مرضی ہو جݙاں جیکوں جتھاں آزاد کرے۔ تے جیڑھا وݙا شیطان ہوندے، ہک تھوڑی ٻدھا پیا ہوندے۔ ہک پاکستانیاں دے علیحدہ ہن، سعودی آلیاں دے شیطان علیحدہ ہن، دبئی آلیاں دے علیحدہ ہن، ہر ملک آلیاں دے شیطان چندر دے حساب نال چھڑدن۔ ساݙا جݙاں چندر رمضان دا مکسی، عید دا شروع تھیسی، ساݙے شیطان اوݙے کائنی ویندے، اوݙو والے ایݙے کائنی آندے۔ کیا خیال ہے؟ نہیں سمجھ آئی؟ ابلیس تے کائنی ٻدھا پیا ہوندا، ہک تھوڑی ہے۔ اے تے جرمن دی فوج ہے، اوندی تکڑی۔ نہیں سمجھ آئی؟ ہاں۔ تے اے شتونگڑے جیڑھے ہن، اے ایں نہیں جو سعودی، دین سعودی اچ آئے، لیکن آیا پوری دنیا واسطے۔ نہیں سمجھ آئی؟ اے تے اڄ کل میڈیا دا دور ہے تاں پتہ لڳدا پئے جو اتھاں وی عید ہے تے اتھاں وی عرفہ ہے تے اتھاں ایں ہے تے اتھاں ایں ہے۔ اڄ کولوں 40، 50 سال پہلے جیلے موبائل دا دور کائنا، ول کݙاں عید کریندے ہاوے؟ جیلے 40، 50 سال پہلے پاکستانی ہو، ول تہاکوں سعودی دا پتہ ہی کائنا ہوندا۔ او ٹیپ والی پٹی بھیجیندے ہن مارکا، پہلے کھڑکیندے ہن، پتہ نہیں آواز ہے یا کائنا۔ او ٹیپ نیشنل دا ہوندا ہا۔ نہیں سمجھ آئی؟ تے ولا بٹن دبا کے سݨدے ہاوے، او حال حوال جٹا رہندا۔ ابا کیا حال ہے؟ ٹھیک ہیں؟ میں وی ٹھیک ہاں۔ حالانکہ اوندے کولوں پچھدا کوئی کائنا۔ او پٹی والا دور ہا، خط والا دور ہا، میڈیا دا دور ہی کائنا۔ اوں ویلے کݙاں روزے رکھدے ہاوے، کݙاں عیداں کرن؟ او بھائی، ہر ملک اچ نا اپݨا چندر دا حساب۔ نہیں سمجھ آئی؟ چلو ساݙا تاں تھیا پہلے، سعودیہ دے بعد کجھ ایہو جیہے ملک وی ہن جنہیں دا ہک ݙینہہ بعد اچ ہی ہے، ہک ݙینہہ انہاں دا بعد دا مسئلہ وی ہے۔ انہاں دا کیا آکھسو؟ کجھ ایہو جیہے ݙینہہ وی ہن جتھاں